مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. عرشی کا کیس یا لاکھوں داسیس قد زیرے قابو قاسم عودنا حقنا بيرو سے جبریل سایم بوسوس على سدرات المنتهى صاحب الأولاق يا عين زينة أفلاق يا عين. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. زہرا بطول بقاء یا شاہ زمن حسنين علي إن كابونا ختاما یہ من دوغي كابونا تاب بودکن صاحب معراج يا عين آدم معراج يا عين صاحب معراج يا عين آدم معراج يا عين. مولاي صل وسلم دائما أبدا على